زیتون کا تیل، ہارٹ کی بیماریوں کے لیے زیتون کا تیل، معدے کے لیے زیتون کا تیل، زعفران والا پانی صبح پیئیں. زعفران سے جن بھاگتا ہے پتہ آپ کو؟ یہ مولوی لوگوں نے جو فراڈ مچایا ہے نا، پلیٹیں لکھ کر دیتے ہیں یہ دوائی ہے. دوائی زعفران بتاتے خود دوائی ہے. وہ تو پلیٹ کا 260 روپیہ لیتا ہے یا 300 لیتا ہے جی. ہاں یہ 300 پلیٹیں آپ کو پینی پڑیں گی. اس حساب سے ذرا پیسے دے دو. دم پانی کو کر لیں سامنے رکھ کے، فجر کے وقت جو اذکار ہیں وہ کر کے. ایک کوانٹیٹی ہے وہ میں بتا دوں گا، اس میں زیادہ کم ہی بڑھتی بھی ہو جاتی ہے. تو وہ پانی نہار منہ پینا ہے، آدھا ایک کپ. اچھا یہ ہیپیٹائٹس سی کے لیے بھی ہے یہ زعفران انشاءاللہ. ہاں جی یہ 1.5 لیٹر آپ ایک بوتل لے لیں نا پانی کی، 1.5 لیٹر. تو آپ اب میرے پاس کوانٹیٹی تو کوئی نہیں اس کی یہاں پر، بس اتنا زعفران لے لیں. نہیں چٹکی بہت زیادہ نہیں، 3-4 پانی دانے نہیں، بس اتنا تھا یہ کوانٹٹی ہے. اور میں آپ کو ایک بات بتاؤں، یہ پرسوں کی بات ہے، ایک ساتھی لے کر آئے یہ پانڈا سے، اتنا ہی زعفران، اسی کوالٹی کا زعفران، وہ 22 ریال کا لائے. تو وہ ایک ہمارے ساتھی کسی دکان کسی یمنی سے لے کر وہی زعفران، پیکنگ اور تھی، 70 ریال کا. کہتے نہیں جی وہ مذہبی ساتھی ہے، وہ صحیح اس نے دیا. کہ چنگا تیرا رگڑا کاٹ دیتا انہوں نے. شہد کا اضافہ کریے گا، شہد بھی ایسے ہی ہوتا ہے. أعوذ بالله من الشيطان الرجيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما
بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. اللهم إني أعوذ بك من البرص والجنون والجذام وسيء الأسقام. أعوذ بكلمات الله التامات التي لا يجاوزهن بر ولا فاجر من شر ما ينزل من السماء وما يعرج فيها ومن شر فتن الليل والنهار ومن كل طارق إلا طارقا يطرق بخير يا رحمن. أعوذ بكلمات الله التامات التي لا يجاوزهن بر ولا فاجر من شر ما ينزل من السماء وما يعرج فيها ومن شر فتن الليل والنهار ومن كل طارق إلا طارقا يطرق بخير يا رحمن. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بكلمات الله التامات من غضبه وعقابه وشر عباده ومن همزات الشياطين وأن يحضرون. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.